یا کائنی سئیں؟ اڄ اساکوں ڳالھے لوگ آہدن، میاں منیندے تاں سارے نبییں کوں ہیوے، لیکن میلاد صرف حضور سئیں دا کیوں کریندو؟ میاں حضرت آدم سئیں کوں وی منیندو، حضرت نوح نبی کوں وی منیندو، حضرت ابراہیم خلیل اللہ، حضرت اسماعیل ذبیح اللہ، اے سارے نبییں کوں منیندو، لیکن میلاد صرف حضور سئیں دا کیوں کریندو؟ اساں ولا آکھیندوں، وے یار، اللہ سئیں دنیا دے وچ قانون جوڑے، جیڑھے ویلے اللہ کوئی ٻچہ پیدا کریندے، جݙاں وی ٻچہ دنیا تے قدم رکھیندے، رو رو اپݨی آمد دا اعلان کریندے۔ لیکن قربان ونڄاں، پاک بی بی آمنہ سئیݨ فرمیندی اے، جݙاں مٹھے محمد دی آمد تھئی ہئی، ذات محمد دی پہلے پہلے سجدے دے وچ ڳئی ہئی۔ جݙاں میݙی دید پئی ہئی، لب چلدی نظر آئی ہئی، کن لاتن تے آواز آئی ہئی، اللہم اغفر لأمتی، اللہم اغفر لأمتی۔ میݙا ربا، میݙی منہ کالی امت کوں چھوڑ ݙے، انہیں دے گناہیں والیاں رسیاں تروڑ ݙے، انہیں کوں عذاب ݙیوݨ والے ارادے موڑ ݙے، انہیں دی بخشش دے وعدے میں محمد نال جوڑ ݙے۔ سبحان اللہ۔ پاک بی بی آمنہ آکھے، حضور سئیں پہلی دعا گناہگار امت دی خاطر منگی ہے۔ اساں میلاد منا تے اکھیندوں، یا رسول اللہ، اساں حلالی ہیسے، میݙا کریما حرامی کینسے۔ سئیں جیڑھا نمک حرام ہووے، او تاں گھٹا کھا تے بھل ویندے۔ جیڑھا نمک حلال ہووے، او ڳنا وی یاد رکھیندے۔ میݙا کریما، اساکوں کوئی چاہ پلاوے، اوکوں وی اٹھی تے سلام کریندوں، کوئی عزت چا کرے، ساری زندگی یاد رکھیندوں۔ سئیں تیں امدیں ساکوں یاد کیتا ہا، اساں میلاد منیندوں، مدنی سئیں کوں عرض کریندوں، یا رسول اللہ، اساں نمک مردار کینسے، اساں تیݙے نوکر وفادار سے۔ میݙا کریما، تیں ڄمدیں ساکوں یاد کیتا ہا، اساں مردے دم تک محمد محمد کریندے رہسوں، ہر سال تیݙی آمد دے جشن منیندے رہسوں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، علماء حق اہل سنت۔ نبی سئیں۔